Foto Asî sunar. بخاطر خواه خواه خاصی خواه خیرات نواتکی دیاری گلک صاحب هر بیجی. Pismamê xwe û xwarzê xwe rêza govendê hemî dikê cemaeta rûniştî şerefê bavê zavê dikî diyarî marî ava her bijî 500 milyon her bijî. Araqê toş merdine arame me ani gele yare do arame me Araqê toş merdine arame me eyna gele yare arame me Aram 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 veliye me Aram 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 gavende me Hadi sere govende jî. Bijî sergome Erre Tî. Aha şermano şermano Keziye daykı kurbano Düne hele tolamar Ve deste kıymeşan Şermano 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 Keziye daykı kurbano Düne hele tolamar Ve deste kıymeşan Şermano şermano şermano. شوخ شادریس مخاطر میوان دوات حمیچکی. دیس شاباشا ادریس بخاطر آقای مالا حسن حاجی آقا بخاطر کیکو شایا و آیلا و هر بیشی آیلا مالا حسن هر بیشی. شاباش امام اضافه بخاطر سر و بینه گفته چاوی پیکوز آوای دیسا شاباشا امام اضافه بخاطر چاوی پیکوز آوای یکی دیاری گلک سامه هر بیجی. دیسا شاباش امام اضافه بخاطر بو اضافه بخاطر رضا گفته حمیچکی. دیسا شاباشا امام اضافه بخاطر سر و بینه گفته که دیاری گلک سامه هر بیجی. دیسا شاباشا امام اضافه بخاطر سر و بینه گفته. دیسا شما شما مزابه بخاطر رضا گومن حمیچکی دیگه دیاری گلک سامه. شروانان شروانان. Rêza govendê çavê pîkozavê hemî misafira dikin diyarî bi xatirê şirîna xwe dikin diyarî gelek savê her bijî. Dîsa şoboşa mame zavê bi xatire ser û binê govendê şirîna xwe dikin diyarî gelek savê her bijî. Aman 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 yar yaman lema yaman ah lema yar yaman lema fencika ava cere honika lema yaman ava cere honika lema fencika her her ti ti. بخاطر همه مسافر و دعوت شیان هر بیجی. شاباشا برزامه به خاطر همه دعوتچی و همه مسافرها هر بیجی. دیسا شاباشا برزامه به خاطر همه دعوتچی و مسافرها هر بیجی. دیسا شاباشا برزامه به خاطر همه دعوتچی و مسافرها هر بیجی. Serê zamana wek weliya Serê zamanay Serê zamana wek weliya Serê zamanay Bir zaman weliya zaman Huda bana. Her gücü baba zabı. محمد جعفر بخاطر شیر قفسی بخاطر حمید چیا رضا گومندی شباشا محمد جعفر بخاطر شیر قفس سرعت دامن داشت. شباشا محمد جعفر بخاطر گرفتی حفظ زوجانا هر بجید. شباش شیخ میس سخدری شبی بیگوز آوای سخدری حمید آواچیا هر بجی. شباش برازاده سخدری شبی بیگوز آوای هر بجی. Thank you. Saçana. Bizi foto asi. Hi ha. ادریس بره زاوی بخاطر سر و بنه گوبندی شاباش ادریس بخاطر میوان حمید که براکه زاوی. شاباش ادریس بخاطر گرگی حبس و زندانا. شاباش ادریس بخاطر صلاح الدین دمرتاش گرگی حبس و زندانا. دیسا شاباش ادریس بخاطر صلاح الدین دمرتاش هر بیش. شابر زاوی بخاطر هدف تمام پارتی آمد بیسی بخاطر ایلشی سور پارتی هدف بیسی. شنه داد مامه باز برچیم گل داد مامه تو دهیناک شنه نه شنه نه شنه داد مامه گل نه نه گل نه گل داد مامه. بیجی سرگومه هره هره بیجی بنه گومنده بیجی. شاباش زندانا هر بیشی دیسا شاباش این بخاطر بیکوزاوه هر بیشی. سرکش گوبند خاطر گلف خیرهاتی بیشی. دیسا شاباش خاطر سرکش گوبند بخاطر سر و بنه گوبند چابه بیکوزاوه یکی دیاری گلک سامه هر بیشی. ای بخاطر سر گلنده حتی بنه گوبنده دیسا شوباشا ای بخاطر صلاح الدین دمرتاش دیسا شوباشا ای بخاطر صلاح الدین دمرتاش رضا گوبنده که دیاری گرک صاحب هر بیشی. سلیمان و یاری آبا. شاباشا صالح خشمه بخاطر قطب و سرگوبندیاوی دیسا شاباشا صالح خشمه بخاطر قطب و زوم سرکش گوبند قطب و اکیباوی گلف خیر بی. شاباشا صالح خشمه بخاطر میواندار و یکی دیاری گلک صاحب هر بیشی. دیسا صالح خشمه بخاطر قطب و سرگوبندیاوی گلف خیر هاتی هر بیشی. شاباش امام زاوه جعفر بخاطر قطب و سرگوبندیاوی گلف خیر هاتی. دیسا شاباش امام زاوه جعفر بخاطر قطب و سرگوبندیاوی. دیسا امام زاوه جعفر بخاطر قطب و سرگوبندیاوی یکی دیاری گلک صاحبی بیشی. قدری گوزل بخاطر خالق ولی زابطیاوی. قدری گوزل بخاطر خالق ولی زابطیاوی بیشی. شاباشا بر زاوه ادریس بخاطر قطب بنگوبندیه. شاباشا اسمینه بخاطر آبای ما صالح هر بیشی. بر خدا خوش دوزن بر خدا مظلومن لباتا دینانه گیتو سر هندانه. بر خدا خوش دوزن بر خدا مظلومن لباتا دینانه گیتو سر هندانه. شاباشا بخاطر با اضافه که دیاری گلک سامی خبرکار هر بیشی. جام کنه گوبنده جام رحمانی هر بیشی سرکش هر بیشی سر گوبنده هر بیشی هر شاباشا محمد جعفر بخاطر صلاح الدین دمرتاش. دیسا شاباشا محمد جعفر بخاطر صلاح الدین دمرتاش گرتی حسوس دیدنا بیشی. آره آره سر گوبنده بیشی. شاباشا فرهاد بخاطر سرگوبندی ما می‌خوام قطب. دیسا فرهاد بخاطر سرگوبندی ما می‌خوام قطب دیگه دیاری گلک صاحب هر بیشی. شاباش نیری بخاطر ثابت که یاری گلک صاحب هر بیجی. شینه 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 گلیه میرانه شینه آهای شینه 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 خملا میرانه شینه تمو قطنه خوشه تمو یارک بز کنه تمو قطنه خوشه تمو یارک بز کنه. شباشا با حسابی بخاطر خارزی خواه حسين السمي واحمد السمي قاسم السمي وتوماما فرحیم رفتی دیاری گلک سامه هر بیجی باب ضابط کی دیاری مالی آوا هر بیجی. شبا شبا به زابط بخاطر محمد شیرین راشید بریوی خیرات نماز طرف باب زابط 500 میلیون دیگه دیاری مالی آوا هر بیشی. شبا شبا زابط بخاطر مال علی برفا 500 میلیون دیگه دیاریش بخاطر مال خالان خود مال علی برفا گلب خیراتش سر سراسر شما هاتی دیسا شبا شبا زابط 500 میلیونش بخاطر خیرات مال علی برفا بخاطر مهمان همیش کاش طرف با زابط که دیاری در حساب هر بیجی. دیسا شبا شبا زابط 100 میلیون بخاطر خالق حسین رد کی دیاری در حساب هر بیجی. دیسا شبا شبا زابط 500 میلیون بخاطر پسمان خان حاجی اسمرد اکی باوی رد کی دیاری مالی آبا هر بیجی. آقای مالا حسین کی دیاری آقای مالا حسین دیگه دیاری گرک صاحب هر بیش. حسن حسن قرولا بلا حسن.